صاحب پیر جا چکا پتہ نہیں ہوتے کی ہو رہے گا میں بابل نگر آ رہے ہو تو آنو کہنا اسی رات 1:30 بجے تک ساڑھا انتظار کیتا میں راتی 2 بجے تک تھوڑی فتح کا انتظار کروں گا بس ایک پٹی چلن دی دے رہے کہ راشد منقوقہ صاحب ہزارہ دی لیڈرہ جت کر میں گڑی بھاول نگر پا دے میں انشاءاللہ اور انشاءاللہ پھر اس دن رستے جتنا ٹائم نہیں لگے گا پھر اس دن تجھے ساڑی آنی ہے بیٹھنا اور اسی منقوقہ صاحب نو لے کے بابا جی نے مزار تے جاؤں گے کہ جناب تسی آکھیا سی نا ساڑھے تے قرض باقی اس اسمبلی جس تے ختم نبوت دے قانون میں ترمیم کی دی گئی اس اسمبلی دا پورا منقوقہ صاحب ٹھوکر نہ کھوڑے واسطے آ گئے اور یہ صرف میں گلہ نہیں کر رہا اساں کمپین شروع کی تھی سی میں نو دائیں بائیں اگوں پچھوں اپنے پرائیں مبارکباد دین لگ پیسن کے جی بھاول نگر تک تسی لے گئے ہو اور ایک گل ہے کہ رات دیکھ نہیں اگلے دن دیکھ نہیں اگلی رات 1 بجے بھی بیٹھنا پوے اپنے ووٹ تے پہرا دینا اور این ڈٹ کے پہرا دینا کہ ہر پولنگ سٹیشن تے پتہ لگے کہ بابا رضوی دے شیر بیٹھے اور ہر پولنگ سٹیشن تے پتہ لگے کہ جناب سرور شاہ خود بیٹھا غلام عباس فیضی صاحب خود بیٹھے احمد شاہ خود بیٹھا راشد منقوقہ وڈو خود بیٹھا ہر پولنگ سٹیشن تے ہاں جی پیر صاحب پنہ والے خود بیٹھے ہر پولنگ سٹیشن تے پتہ لگنا چاہیے ہر پولنگ سٹیشن تے جناب سارے چمک گئے بزرگ بیٹھے اور انشاءاللہ 17 والے دن ایک بڑے نال موجود ہوں گے انشاءاللہ میدان میں پیر صاحب کی طرف زیارت کراؤ پیچھے دو پیر صاحب تو ہنو مبارکباد دینے آئے سے دیوالی انشاءاللہ جناب ڈاکو ڈاکا پانا آئے گا اور جناب ڈاکو ڈاکا پانا آئے گا انہا ہاتھ ہے تو نہیں ہے وڑ گیا دینے تو کیونکہ ساڑھے بابا جی دس کے گئے کہ مستند رستے وہی مانے گئے جن سے ہو کر تیرے دیوانے گئے اور لوٹ آئے جتنے فرزانے گئے اور جناب پاکستان کی ترقی کے خواب دکھانے والے آج ڈالر کو 200 پر لے گئے عالمی سطح پر عالمی منڈیوں میں پچھلے 15 سے 17 دن ہو گئے یا تیل سستا ہو چکا ہے بلکہ آج 18واں دن تھا لیکن الیکشن میں ہمدردیاں حاصل کرنے کے لیے وہ جناب انتظار میں بیٹھے ہیں کہ 16 کی رات کو یا اگلی رات جو آنے والی ہے اس رات کو تیل سستا کریں گے میں نے کہا قوم اب ان چیزوں سے گزر چکی ہے تم تیل سستا کرو یا مہنگا کرو قوم تمہیں تیل دے گی انشاءاللہ اور وہ جو خدائی لہجے میں باتیں کرتے ہیں اور جناب دھمکیاں دیتے ہیں اور وہ جن کی زبانیں مقدس شخصیات کے بارے میں پھسلتی ہیں میں انہیں پیغام دینے کے لیے آیا ہوں تمہیں غلط فہمی ہے کہ یہ 4 وہ جناب تمہارے پٹاخے دیکھ کر بھاگ جائیں گے ہمارا قائد وہ قائد ہے کہ جس کے سامنے نعرہ لگا تھا کہ قائد قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں بابا جی نے فرمایا چلیو قدم بدھانا لے ہو دے اسا حضور دے ناتے کرتے ہیں بدھائی ہو یاد اور 17 دن تسی اس طرح نکلنا کہ جناب ہر چیز تسی گھروں نکلو تے لوگ ایک کہیں کہ جناب اے الیکشن بند ہو گیا اے الیکشن تحریک لبیک پاکستان دا ہو گیا اور کسے ظالم دے سامنے او خواہ پوشیدہ ہوئے یا ظاہری ہوئے اور وہ کسے بھی حلیت ہوئے ان دی گل نو تسی جناب نہ سننا اپنا حق لینا انشاءاللہ اور حق بڑا ڈٹ کے لینا انشاءاللہ تسی دیکھیا
سانو دھمکیاں دینے والے کہندے سن کہ یہ لاہور نہیں یہ کراچی ہے. میں کہا یہ کوئی اور نہیں ہے لبیک والے ہیں. اور 17 دن تو مسلسل عالمی منڈی تیل سستا ہو چکیا. انہوں نے تیل سستا کرنے واسطے کل یا پرسوں دی رات رکھی ہوئی. اتنے بڑے بدماشن کہ قوم نو مہنگی چیزاں صرف اپنے مفاد اور ووٹ دی خاطر دے رہے ہیں. میں کہا ووٹ تو تانوں لبنا نہیں, قوم تانوں اے ٹھینگا دے گی انشاءاللہ ٹھینگا. اور ایک پتر وزیر اعلیٰ بن گیا, ایک پیو وزیر اعظم بن گیا. اور پتر دے پیو کہنے جناب اسی اور پتر سنبھالے نہیں جا رہے کپڑے اچ. میں کہا تیرا پیو وزیر اعظم نہیں سکندر اعظم بھی ہوئے ساڑھی ایسٹو کرتے ہیں تھے. اور کہنے جی لبیک والے نون سے مل جائیں گے, لبیک والے وہ جنون خون سے مل جائیں گے. میں کہا لبیک والے کسے نہ نہیں ملنے لگے, تسی اپنی صلاح کر لو, ٹائم نہ کر لو. ہاں جی کیونکہ تہاڈا ہن بیڑا ختم ہونا ہے انشاءاللہ. ہن اس ملک کے اندر سورج نظام مصطفیٰ دا طلوع ہوئے گا انشاءاللہ. اور اس ملک کے اندر سورج انشاءاللہ ہن حضور دے دین دا طلوع ہوئے گا. کیونکہ تسی اس 75 سال تو اس قوم دے اوتے بڑے ظلم کر رہے ہیں. اس قوم نو بڑی جگہ بیچیا, کدی چک کے امریکہ دے اگے بیچیا, کدی رشیا دے اگے بیچیا, کدی چائنا دے اگے بیچیا, کدی نیٹو دی غلامی دے توق گالے چ پائے. ہن او آ گئے غلام جنہاں نے کسے نو نہیں منیا, صرف اپنے آقا مولا صلی اللہ علیہ وسلم نو منیا. اور انہاں دا کسے دا نعرہ نہیں. کوئی کہندا جناب عمران آیا, کوئی کہندا زرداری آیا, کوئی کہندا جناب نواز آیا, کوئی کہندا شہباز آیا, کوئی کہندا فلاں آیا. اسی کہنے کوئی بھی نہیں آیا, دور ہٹو حضور محمد عربی صلی اللہ علیہ وسلم کا دین آیا. اور ساڑھے کارکنان اور ساڑھے ذمہ داران گل کرن تو پہلے 100 باری سوچیا کرو. ہاں اسی ظالم بھی نہیں کہ اسی ایڈے کمزور بھی نہیں کہ اسی مظلوم بڑھ جائیے. ہاں اسی ظالم بھی نہیں تو مظلوم بھی نہیں. اگر کوئی ظالم ساڑھے سامنے آ جائے تو پھر اسی کی کرتے ہیں, ضعیف اگر نظر پڑے رسول کا جمال پن. ساڑھے سامنے کوئی جناب ماڑا لسا کمزور آ جائے اسی اس دے سامنے رسول اللہ دے جمال دا مظہر بن جانے ہیں. اور ظالم اگر آئے نظر قہر ذوالجلال بن. پھر کوئی ساڑھے سامنے ظالم بن کے آ جائے پھر اسی وزیر آباد تک ہر شاہ نمت کے آتے ہیں. اور تلوار کے قبضے میں جب ہم کلائی دیں گے تیرے اجداد بھی قبروں سے دعائی دیں گے. ساڑھوں نہ چھیڑو, ساڑھے نال گلہ نہ کرو, ساڑھوں متھا نہ لاؤ. اور وہ دوسرا پھر کے گلی گلی تباہ, کدی اسلامی ٹچ دے ناتے, کدی جناب کیڑے ناتے, کدی کیڑے ناتے. وہ کہنے نا وقت کے تخت سے یک لخت اتارا ہوا شخص تم نے کبھی دیکھا ہے جیت کے ہارا ہوا شخص. یہ تو میرے رب دی قدرتان کہ جنہیں جنہیں حضور دے ناموس رسالت دے نال بے وفائی کی تھی. ایک نو اقتدار دیتا, اس نو اقتدار تو تھلے لا کے ذلیل کیتا. باقی جڑے اس ٹائم گونگے شیطان پڑھ کے بیٹھے رہے جنہاں کو اقتدار واسطے گنتی پوری ہو گئی, ناموس رسالت بل پیش کرنے واسطے گنتی پوری نہیں ہوئی, رب نے انہوں نے اقتدار دے اوپر بٹھا کے ذلیل کر دیتا. اور جڑے کہنے سنے بڑے تجربہ کارن انہوں نے دسو کہ ڈالر جناب 200 تو اس سے چلا گیا. او ہور گے جنہوں نے ڈالر دی پوجا دی شوق ہوئے گی, سانو کسے دی شوق نہیں, نہ کسے دے وال دیکھ دیا. اسی کہنے مر ہی جاؤں جو اس در سے جاؤں 2 قدم, کیا بچے بیمار غم قرب مسیحا چھوڑ کر. اسی وہ نہیں ہیں ساڑھے تا بڑے ہو سن کہ جناب صحابہ کرام نے حضرت شرحبیل بن حسنہ کی قیادت میں ایک قلعے دا محاصرہ کیتا. وہ قلعے دا محاصرہ جب کر لیا تے لوگوں نے پتا کہ مسلمانوں میں ضمیر فروش, کشمیر فروش اور ہمشیر فروش ہر زمانے موجود رہتے ہیں, لیکن انہوں نے پتا ہونا چاہیے
کہ مسلمانوں دی امامہ نے محمد بن قاسم نو پیدا کیتا، مسلمانوں دی امامہ نے صلاح الدین ایوبی نو پیدا کیتا، مسلمانوں دی امامہ نے محمود غزنوی جیسے رجال پیدا کیتے ہیں، مسلمانوں دی امامہ نے شہاب الدین غوری جیسے رجال پیدا کیتے ہیں، اور مسلمانوں دی امامہ نے احمد شاہ افغانی جیسے رجال پیدا کیتے ہیں، اور مسلمانوں دی امامہ نے غازی المدین جیسے جڑے پیدا کیتے ہیں، اور مسلمانوں دی امامہ نے جناب ممتاز قادری جیسے رجال پیدا کیتے ہیں۔ انہوں نے خبر نہیں سی صحابہ کرام نے ایک قلعے دا محاصرہ کیتا تے حضرت شرحبیل بن حسنہ دی قیادت وچ اے جڑا کفر ہے نا اے ہمیشہ سازشاں کردا، اے میدان وچ آ کے کبھی اسلام دا مقابلہ نہیں کر سکتا، جدوں میدان لگدا تے پھر جناب بٹ کے اندر کمرے وچ کہنے آؤ جی مذاکرات کرو، میں کہا سی تانوں پہلے تے کہندے سی مذاکرات کر لو، جدوں محمد عربی دے غلام میدان وچ آ جان پھر کائنات دی کوئی شے انہاں دے سامنے ٹک نہیں سکتی، اور جتھے تہاڈیاں ٹیکنالوجیاں ختم ہونیاں لبیک آلیاں دا جذبہ اتھے اگوں شروع ہوندا۔ حضرت شرحبیل بن حسن نے جدوں اس قلعے دی محاصرہ کیتا تے وہ پادری آ گیا، انہوں نے کہا ضرورت نہیں مسلمانوں نال لڑن دی، مسلمانوں نال لڑن دی ضرورت نہیں، انہاں دے خلاف سازش کرو، نے کہا کی؟ وہ پادری آ گیا، انہوں نے بڑے سیاڑے آ گئے، سارے مفکر اور تھنکر جڑے آج کل سارے تھنکر بہ کے قوم نو اتنے تک باڑ کے رکھ چھڑیا، قوم نو IMF دا غلام بنا کے رکھ چھڑیا، قوم نو جناب عالمی بینک دا غلام بنا کے رکھ چھڑیا، قوم نو جناب UNO دے اگے کدی چائنا دے اگے بیکاری بنا کے رکھ چھڑیا، اے سارے تھنکر کروڑوں روپے تنخواہ لینے والے، تانوں پتہ ہی نہیں کہ ملک لا الہ الا اللہ محمد رسول اللہ کی بنیاد پہ بنا، اور انشاءاللہ اس ملک کی بہتری اور اس ملک کا عروج اسے نظام نال ہوئے گا جڑا ساڈے آقا مولا صلی اللہ علیہ وسلم سانو دے کے گئے۔ اور پادری آ گئے، انہوں نے کیا مسلمانوں میدان شکست نہیں دیتی جا سکتی، انہوں نے کہا سازش کرو، جس طرح آج کل دی جدید سازش ہے کہ RTS بیٹھ جائے گا، میں کہا ہوں تو RTS بیٹھا تو لبیک والے انشاءاللہ ایسا کھلوڑ گے کہ تو RTS اور پکا بٹھا کے دم لگو گے، آپ پکا ہم بند کر دیں گے، یا تو چلن دے قابل نہیں یا پھر اس طرح چلے گا جس طرح حق کے چلن دا، بالکل۔ اور انہاں سازش کی تھی، انہاں کیا قلعے دے اندر جتنا کچھ سونا چاندی جواہراتن وہ سارا کچھ لد کے نا کسی گھوڑے خچر دے مسلمانوں دے لشکر اندھیری رات ویلے بھیج دو، جدو لشکر پہنچے گا مسلمان آپس سے لڑ کے مر جان گے، جدو لشکر دے اندر رات میں انہوں نے خچر روانہ کر دیتا تے صبح دی پو پھٹ رہی سی، حضرت شرحبیل بن حسنہ آپ خود لشکر دی رات دی حفاظت کر رہے سن، کمانڈر وہ نہیں ہوندہ جڑا اندر سکرینہ تے بڑھ کے بیٹھے اور قوم نو آکھے کہ تسی باہر نکلو میں تو آنو جناب سکرین ہوتے خطاب کریں گے، قائد وہ ہوندہ جڑا ان میدان چاہیے۔ قائد وہ نہیں ہوتا جڑا کہے کہ جناب میری جان کو خطرہ ہے، قیادت تاؤں دی علامہ اقبال کہنا ہے تیرے زمانے کا وہی امام برحق جو تجھے حاضر و موجود سے بیزار کرے، جو تجھے حاضر و موجود سے بیزار کرے، دیکھ احساس ضیا تیرا لہو گرما دے اور فقر کی سان پہ چڑھا کے تجھے تلوار کرے، فتنہ ملت بیدا ہے امامت اس کی جو مسلمان کو سلاطی کا پرستار کرے، جو اندر بیٹھ کر کہے کہ جناب میری جان کو خطرہ ہے، میں تجھے بتاتا ہوں ادھر وہ بابا جی کی فوٹو لگی ہے، وہ بابا جی کی فوٹو لگی ہے، قائد اس کو کہتے ہیں، قائد میں بتاتا ہوں کس طرح کہتے ہیں، میاں والی روڈ پر بابا جی جا رہے تو پیچھے سے کسی نے ڈرانے کے لیے ہوائی فائرنگ کی، بابا جی نے ڈرائیور سے کہا گاڑی روک، جب اس نے گاڑی روکی بابا جی نے دروازہ کھول کے ٹانگیں باہر نکالی، فرمایا ادھر کیوں فائرنگ کر رہے ہو، خادم حسین رضوی مجھے کہتے ہیں اور جن کا ہتھکڑیاں نام سن کر اور جب چھاپے بجے اور جناب اندر واش روموں اور کچنوں میں چھپے، ان کو کیا پتا ہو کہ میدان میں کھڑا ہونا کیا ہوتا ہے، اور جناب جو
एसी वाले कमरों से निकलकर एसी वाली गाड़ियों में और फिर जनाब कंटेनरों में बंद होकर और फिर प्रोटोकॉल्स के साथ आए और फिर प्रोटोकॉल्स के साथ जाके कोई जनाब जाती उमरा में जाके सो जाए और कोई जनाब उधर बनी गाला में जाके सो जाए और कोई कहां जाकर सो जाए, कोई जनाब बंद कमरों में और जनाब बिलावल हाउसों में जाके सो जाए। उन्हें क्या पता हो कि गरीब की रात फुटपाथ पे कैसे गुजरी है? उन्हें क्या खबर हो जिन्होंने सर्दी और गर्मी के मौसम खिड़कियों से एंजॉय किए हो? पता उसको है जो अपनी कौम के साथ रहता है, पता उसको है जो अपनी कौम के पसीने को बहते हुए देखकर कहता है कि मेरे लहू का कतरा इस पसीने से ज्यादा कीमती नहीं है जो मेरे मुल्क के मजदूर का बह रहा है। वो है कौम का सही लीडर और वो है कौम का दर्द रखने वाला। इनको क्या पता हो? और जो जनाब अपने कौम का माल लूट कर सरे महल बनाए और जनाब लंदन में अपार्टमेंट्स खरीदे और स्विस बैंकों में अकाउंट बनाए, उन्हें क्या पता हो कि कौम अपनी 2 वक्त की रोटी कैसे पूरी कर रही है? उनको क्या पता हो कि ये कौम कितनी मुश्किलात से गुजारा कर कर अपनी 2 वक्त की रोटी के लिए अपने बच्चों का पेट पाल रही है और अपनी कितनी जनाब आसाइशें और हालात काट कर अपने मुल्क को टैक्स दे रही है, अपनी बिजली का बिल अदा कर रही है, अपनी पानी का बिल अदा कर रही है। इन अय्याशों को क्या पता हो? इधर आओ, मैं तुमको बताता हूँ। इकबाल कहता ना, मैं तुझको बताता हूँ तकदीर उमम क्या है। इकबाल कहता यूरोप की एंकर ला के नहीं, IMF को जाके नहीं, यूरोपीय यूनियन को जाके नहीं, अमेरिका दे के लंबे पै के नहीं, फ्रांस दे के लंबे पै के नहीं, इंडिया दे के लंबे पै के नहीं, मैं तुझको बताता हूँ तकदीर उमम क्या है। शमशीर सना अव्वल ताउस और रुबाब आखिर। इकबाल कहता पहले मैदान लाना पैदा, फिर होंदा की ये फिजाए बदर पैदा कर तेरी नुसरत को फरिश्ते आज भी गर्दों से उतर सकते हैं कतार अंदर कतार। इकबाल कहता पहले ला तो सही, फिर रब कहता 1000 फरिश्ते ना, 2000 फरिश्ते ना, 4000 फरिश्ते ना, फिर रब कहता परेशान ना हुई अन्नी मां को मैं भी तुहाडे नाल हां। जदों रब साडे नाल है और तहरीक लब्बैक पाकिस्तान दा अपने रब और रसूल ते भरोसा, इस दे कारकुनान तो लेके उत्ते तक आखिरी बंदे तक रब उत्ते भरोसा। और जड़े कहने कि जनाब ये फलां के कहने पर और फलां के आने पर, मैं कहा आ जाओ मैदान इस गल कर लेने कौन किस ने कहना लिया। वोट की इज्जत तो ले ली, वज़ीरत उज़्मा वोट की इज्जत के बदले मिलनी सी, वो तो नारा गया गुम। एक आया सी कहना मैं तब्दीली लाऊंगा, तब्दीली गुम। और रात को कहना कि जनाब एब्सोल्युटली नॉट, और सवेरे कहना मैं अमेरिका के खिलाफ नहीं हूं। मैं कहा मोहम्मद अरबी के खिलाफ गल कर सकते हैं कि हाँ असि अमेरिका के खिलाफ हाँ, असि हर उस ताकत के खिलाफ हाँ जड़ी इस्लाम के खिलाफ है, हर असि उस बंदे के खिलाफ हाँ जड़ी साडे आका मौला सल्लल्लाहु अलैहि वसल्लम के खिलाफ बुरी सोच रखती, और हर असि उस दे नारा जड़ा ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह पढ़ता बा। या रसूलुल्लाह या रसूलुल्लाह और हजरत शुरहबील बिन हसना खुद पैरा दे रहा है उसके लदा, और उसे खच्चर पहुंचाया। जदों खच्चर देखा ना तो खच्चर करीब आंदा गया। जदों हजरत शुरहबील बिन हसन ने उस खच्चर दी अगों बाग पकड़ी तो देखा उस दे उत्ते सोना और चांदी और जनाब जवाहरात लगे हुए। आप मुस्कुरा के कहने लगे अल्लाह और उसका रसूल का दुश्मन अब हमारे ईमान का इम्तिहान लेना चाहता है। आपने उस खच्चर का मुंह मोड़िया ते वापस उसको पिछों डंडा लाया, वो वापस किले की तरफ चला गया। जदों किले दे उत्ते पादरी खड़े सन इस इंतजार कि हुणे मुसलमानां दियां तलवारां आपस विच टकरांदियां, हुणे मुसलमानां दियां जनाब सारियां चीज़ां आपस विच टकरांदियां लड़ पैणगे सोने और चांदी के खिलाफ। जदों उन्होंने उसी तरह लदे हुए खच्चर वापस आने देखा ना तो कहने लगे, उन्होंने क्या आसमान के थले जमीन के उत्ते इस कौम को कोई शिकस्त नहीं दे सकता जिस दे नबी ने इन्हां दी अखां विच सोना और मिट्टी बराबर कर देता हुए। ऐ हुकमतान और है कहने जी वो बड़ा दयानतदार है, नीचे बदयांती होती रही है। मैं कहता रात को सुनाइए जदों परनाले तो पानी साफ उतरे ना तो थले पानी साफ आंदा, जे परनाले तो गंदा उतरे तो थले कभी पानी साफ नहीं होया। ये परनाले गंदे लगे हुए, ये परनाले अमरीकी लगे हुए, ये परनाले जनाब यूरोपी लगे हुए, ये परनाले जनाब अंग्रेजी लगे हुए, ये परनाले जनाब यहूदो निसारा दे एजेंटा दे लगे हुए। जिस दिन मोहम्मद अरबी का गुलाम बह गया ना वो दसेगा कि कश्मीर तक फुटे आप का खेल है। बाबा जी कहते सन कश्मीर लेना कोई मुश्किल काम है, गोरी बार कटो, अब्दाली बार कटो, शाहीन बार कटो, खालिद बार कटो। फरमाया सारा कुछ बाहर ले आओ ते मेरी व्हील चेयर रखो अगे ते शाम तक कश्मीर फतह ना होया तो साडा नाम बदल के रख देना। या
جنہوں قرآن دا نہیں پتا وہ کیڑا پڑھا لکھا، جنہوں حضور دے فرمان دا نہیں پتا وہ کیڑا پڑھا لکھا، اور کہندا جی ہم یورپ سے اکانومی پڑھ کے آئے ہیں۔ میں کہا 75 سال تو تائیں بڑی بیٹھی، جے کسے رابطے رسول دے نظام نو پڑھن والے دے ہاتھ آ جاندی تو تانوں دسدا اس اکانومی میں نے کہا جی آپ کا اکانومی پلان کیا ہے؟ میں کہا 2 حرفی پلان ہے، پہلے یہ دسو کہ اس اکانومی دے اوتے سب نالوں وزن زیادہ کس دا؟ وہ کہتے ہیں جی سوچنا پڑے گا مطلب ایکسپورٹ کا۔ میں کہا جاہل ایکسپورٹ کا نہیں ہے، سود کا ہے، سود کا۔ اس اکانومی میں سب سے زیادہ وزن سود کا ہے۔ کہتے جی اس کے بعد، میں نے کہا اس کے بعد، کہتے جی امپورٹ کا ہوگا۔ میں نے کہا جی نہیں، اس اکانومی میں دوسرا وزن ان عیاش حکمرانوں کا ہے جن کے لیے 2-2 ہزار ارب روپیہ بجٹ میں پاس ہوتا ہے، اس 10% اشرافیہ کا ہے جس نے اس ملک کو جوکوں کی طرح چوس کے کھا لیا ہے۔ کہتا ہے پھر میں نے کہا ان دونوں کو نکال دو، تم تو جناب خسارے کی بجائے منافع میں جاتے ہو سالانہ۔ یہ ہے پاکستانی بجٹ، سود نکال دو، اشرافیہ کی عیاشیاں نکال دو تو آپ تو منافع میں جاتے ہو۔ یہ قوم ابھی قربانی کی ہے، کسی نے وزیر اعظم سے کچھ مانگا ہے؟ اچھا ہے 10-2000 چاندہ کیے، میں تو کہنا کسی دن قافلہ بڑھا کے نا کراچی تو چلیے، سارے 2-2000 جمع کرو، انہوں نے واپس کر کے آئیے کہ قوم نو تھوڑے 2000 دی لوڑ نہیں جناب۔ اور تسی لندن تو آئے ہو، ایک بڑا برا چلا گیا، تسی بھی تشریف لے جاؤ، آؤ تھے جا کے بیٹھو، باقی زندگی گزارو۔ اے ملک ہونے انشاءاللہ حضور دے غلام لے لیں گے اور چلا بھی لیں گے انشاءاللہ۔ جس 75 سال ظلم دا نظام چل سکتا تو حضور دا نظام کیوں نہیں چل سکتا؟ اسلام ہر زبانہ پھل دیندہ۔ 28-27 ملکان دی فوج مل کے آئی اور ٹٹی کلاشنکوف تے پیرچ جناب کینچی چپڑانے انہوں نے شکست دیتی کہ نہیں دیتی؟ اقبال کہندہ کافر کی موت سے بھی لرزتا ہو جس کا دل، کہتا ہے کون اسے مسلمان کی موت مار۔ مسلمان دی خاصیت یہ ہے، اقبال کہندہ کہ اللہ کو پامر دیے مومن پہ بھروسہ۔ ایک کوئی اور گال کرے نا تو انہیں فتوہ لگ جائے۔ اقبال کہندہ اللہ کو پامر دیے مومن پہ بھروسہ، ابلیس کو یورپ کی مشینوں کا سہارا۔ اے ابلیس ہے، اے شیطانی طاقتاں جناب ڈرانیاں، کدی کلیشن نال، کدی فور شیڈول نال، کدی ہتکڑیاں نال، کدی جیلہ نال۔ اور میں کہا نہیں، ساڑھے بڑے سارا کچھ گزار آئے اور گزارے انہیں نہیں آئے، کہنے ہے مشق سخن جاری اور چکی کی مشقت بھی ایک طرف تماشا ہے، حسرت کی طبیعت بھی، جو چاہو ستم کر لو اور بھی کھل کھیلو۔ صرف فور شیڈول، صرف ہتکڑیاں، صرف جیلہ، اور میں کہا لبے بام بھی پکارا، سرے دار بھی صدا دی، میں کہاں کہاں پہنچا تیری دید کی لگن میں۔ اے تو گل ہی کوئی نہیں۔ اور جناب جیل سے جا کے اسیوں نہیں کہ جنہ دے سافٹ ویئر اپڈیٹ ہو جاندے، اسیوں کے قفص میں بھی رہا سفر شوق روا ہمارا، سادہ ہوتے بھی سفر جاری رہا، قفص میں بھی رہا سفر شوق روا ہمارا، اور پسے دیوار زندہ بھی رہا جنون جواں ہمارا۔ اسیوں ہے مشق سخن جاری، ساڑھے بڑے کہنے جی آزادی دی جنگ لڑنی۔ میں کہا نچن آرے دی بالا نے کہا جی آزادی دی جنگ لڑنی ہے۔ آزادی دی جنگا ہو لڑ سکتے ہیں جنہوں نے بڑے نے 1857 کو لے کے 1947 تک آزادی دی جنگ لڑی، جنہوں نے بڑے نے اس پاکستان بنایا۔ اے سارے غداران دی اولاد، اے جدہ پچھلا پھڑول کے دیکھو، جڑے جاگیردارن، اے سارے انگریز دے نوازے ہوئے، اے سارے جناب اس یورپی اسٹیبلشمنٹ دے نوازے ہوئے، آج ساڑھے ہوتے مسلطن اس ملک دی وزارت خارجہ تک پہنچے، وزارت عظمہ تک پہنچے، صدر دی سیٹ تک، وہ جناب